اللهم كن لوليك صلوات الله عليه في حضرة الصلاة وليا وحافظا وقائدا ونصيرا، تسكنه بركته محمد وعجل. بسم الله. صلوات پڑھو بابا۔ سارے مل کے ہک دفعہ کوئی صلوات پڑھو۔ سارے مل کے ہک دفعہ صلوات پڑھو۔ سارے مل کے امام زمانہ سرکار دی آمد واسطے صلوات پڑھو۔ سارے مل کے اپݨے اپݨے مرحومین دی درجات دی بلندی واسطے صلوات پڑھو۔ نعرۂ تکبیر۔ نعرۂ تکبیر۔ نعرۂ رسالت۔ نعرۂ رسالت۔ نعرۂ حیدری۔ سارے موالی حلالی ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ یا علی، یا علی، نعرۂ صلوات۔ سیداں تہاݙے وطن دا نوکر ہاں۔ دعا کردا مولا امام زمانہ تہاݙا اس مقدس مقام تے ٹرایا منظور فرماوے۔ میرے قابل احترام بھائیاں دا، اس آستان دی پوری انجمن دا، 10 ݙینہاں دا فرش ماتم وچھایا، بناں ذاکراں دا پڑا، میں فقیر سید دی نوکری سرکار اپݨی بارگاہ چ قبول فرماوے۔ جتنے وی جیڑھا جیڑھا دل اچ نیک حاجت رکھدے، بھیݨ بھرا پوری کرے۔ جیڑھے بیمار ہن، مالک صحت ہووے۔ بے جرم قیدیاں دی قید رہا ہووے۔ بے اولاداں دی جھولی آباد ہووے۔ ساݙے وارث حقیقی دا ٻہوں جلد ظہور ہووے۔ ہر مجلس اچ، ہر منبر تے واجب سمجھ کے دعا منگدا رہنا کہ جیڑھی سخی شبیر دی عزاداری ہے، میں فقیر سمیت ہمیشہ ہر عزادار دی نسل اچ قائم رہوے۔ اجازت ہے، میں نظم شروع کراں۔ صلوات پڑھو بابا۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ الحمد لله. شكرا جميلا وحمدا كثيرا. صلوات الصلاة والسلام على الأنبياء والمرسلين. صلوات وعلى آله الطيبين الطاهرين المنتجبين المنتخبين. سیما یلا الحسین الغریب۔ میں کہ حسین تے غریب۔ جیندی غربت سݨانے کوئی چھڑا غریب ہے۔ سیما یلا الحسین المظلوم القتیل المقطوع الوتین بلا ناصر ولا معین۔ صلوات۔ علوی قد و بغایت شانا وکان جسمہ عریانا فی یوم عاشورا۔ بسم اللہ، بسم اللہ۔ بارض کربلا۔ صلوات۔ سیدہ دے غریب تاں اوکوں آہدن ٻچڑا۔ ہائے، ہائے۔ جیں توں رعیت وطن چھڑاوے۔ ہائے، ہائے، ہائے۔ ٻیا رعیت دی بسم اللہ۔ مجبوری توں گھن پردہ دار سݙاوے۔ بسم اللہ۔ کیڑھے ویلے دا بند پڑھے؟ بسم اللہ۔ مدینہ وسدا ہے۔ نانا موجود ہے۔ بسم اللہ۔ ہک زانو تے حسن ٻیٹھا ہے جیکوں امیر آکھ۔ ہائے۔ ٻئے زانو تے حسین ٻیٹھا ہے جیکوں کربلا دا غریب۔ ہائے، ہائے۔ جیویں جو حسن ٻیٹھے، نانے دے ڳل اچ ٻانہیں پا کے پچھدا ٻیٹھا، نانا، امیر کیہو جیہا ہوندے؟ پتہ نہیں وجہ کیا ہی، لفظ تساں نہ سمجھیسو، کون سمجھیسی جیڑھا حسن امیر آئیندا منہ چمدا۔ امیر ٻچڑے دا منہ چم کے آہدا ٻیٹھا، میرا لال، امیر تیں جیہا ہوندے۔ جیویں جو کربلا دا غریب ٻیٹھا آہدے، نانا، غریب کیہو جیہے ہوندے؟ حسین دا ڳل چم کے آہدے، میرا لال، غریب تیں جیہے ہوندے۔ بسم اللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ امیر حسن جیہے۔ بسم اللہ۔ غریب حسین جیہے۔ جیڑھا امیر آ اوندا منہ چمے۔ بسم اللہ۔ جݙاں حسین سوال کیتے، نانا، غریب کیہو جیہے ہوندے؟ پہلے کائنات دا نبی رڄ رلے۔ ہائے۔ پتر دا ڳل چمے، تے بزرگ شہر دا روح موجود آ، پتر دا ڳل چم کے آہدا ٻیٹھا ہے، غریب تاں اوکوں آہدن ٻچڑا۔ ہائے۔ تے جیں توں رعیت وطن چھڑاوے، ٻیا رعیت دی مجبوری توں گھن پردہ دار سݙاوے، ٻیا پھلدا پھلدا باغ اپݨا تے چھڑا کھڑا ہتھاں نال کٹواوے، داری اصل غریب تاں ہوندے جیندی لاش نہ کوئی دفنا۔ کیا ہے؟ کیا؟ میں نوکر ہاں۔ رو کے آہدا ٻیٹھے، غریب اوکوں آہدن ٻچڑا۔ تے جیں توں رعیت وطن چھڑاوے، ٻیا رعیت دی مجبوری توں گھن پردہ دار سدھاوے، ٻیا پھلدا پھلدا باغ اپݨا تے کھڑا ہتھاں نال کٹواوے، داری اصل غریب تاں او ہوندا ہے جیندی لاش نہ کوئی دفنا۔ بڑا سوہݨا استقبال کیتا وے۔ مالک تہاکوں سلامت رکھے۔ اور انشاءاللہ روزانہ اسے ٹائم تے میں تہاݙے سامݨے حاضر تھیندا رہساں۔ دعا کرو کہ داری ہر مقام تے پرامن گزرن۔ مالک عزاداری دی، اپݨے عزاداراں دی آپ محافظت فرماوے۔ جیندی مجلس وچ آئے ٻیٹھے وے، اے مجلس منسوب ہے حسین ابن علی نال۔ توجہ ہے؟ بے شک، بسم اللہ۔ ݙو چار ڳالھیں عظمت دیاں۔ بسم اللہ۔ ہک جملہ بڑا غربت دا۔ کل کول انشاءاللہ پوری مکمل مجلس۔ بسم اللہ۔ میں کہ جیندی مجلس وچ آئے ٻیٹھے وے، مجلس کیندے نال منسوب ہے؟ حسین ابن علی نال۔ حسین او ہستی ہے جیڑھا 14 چ ہک ہے۔ جیڑھے ٻول سݨدے پئے ہو۔ میں کہ حسین او ہستی ہے قبلہ جیڑھا 14 چ ہک ہے۔ بسم اللہ۔ میں کہ حسین او ہستی ہے جیڑھا 14 چ ہک ہے۔ حسین او ہے کریم ہے۔ حسین 14 چ او کریم ہے جیندی کریمی نال شرط ہی کوئی نہیں، اتنا ݙیہدے میݙے دروازے توں جو ٹرے میکوں کریم تاں سمجھسن۔ بسم اللہ۔ تھوڑا جیہا ٻولیندے ہو۔ میݙے دروازے تے جو ٹرے میکوں کریم تاں سمجھسن۔ بسم اللہ۔ حسین او ہستی ہے جیندے نانے جیہاں کسے دا نانا نہیں۔ بے شک، بے شک، بے شک۔ جیندے بابے جیسا کسے دا بابا نہیں۔ بے شک۔ جیندے بھرا جیسا کسے دا بھرا نہیں۔ بسم اللہ۔ جیندی ماں جیسی، توجہ ہے یا کوئی نہیں؟ جیڑھے زبان رکھدے او تاں ٻولو۔ کسے دی ماں نہیں۔ حسین او ہستی ہے اس جہان تے جتنے حسین دے گھر ہن، اتنے کسے دے گھر نہیں۔ واہ واہ، واہ واہ۔ تھوڑا جیہا بیدار تھی۔ بے شک۔ جیڑھا زبان رکھدا ہے او ٻولے۔ اور کوشش کیتی کرو ذکر شبیر دے وچ اپݨی زبان کوں ذکر دی زینت بݨاؤ۔ تیݙی زبان جݙاں ذکر دی زینت بݨ ڳئی، توں تاں خوش نصیب ہے۔ واہ۔ توجہ ہے کوئی نہ بھائی؟ کیونکہ قبلہ زیدی صاحب مرحوم فرمیندے رہندے ہن، حسین بادشاہ دی مجلس وچ ہر زبان زینت نہیں بݨدی، اوہا بݨدی ہے جیڑھی آب کوثر دے نال دھلی ہوئی ہوندی ہے۔ آب کوثر دے نال دھلی ہوئی ہوندی ہے۔ بسم اللہ۔ اگر اجازت ݙیو تاں پنجویں معصوم دا فرمان سݨاواں۔ اے او فرمان ہے جیندے پڑھݨ اچ چس ہے، جیندے سݨݨ اچ چس ہے۔ اور اے فرمان میں واجب سمجھ کے پڑھدا رہنا۔ تہاݙے تے میݙے پنجویں امام محمد باقر علیہ السلام، ہک صلوات پڑھو والا۔ معصوم فرمائے، جیڑھا بندہ، جیڑھا بندہ میݙے ݙاݙے علی دی فضیلت شان سݨ کے اللہ دی پنجویں حجت فرمائے چھڑا دلوں مسکرا پووے، یعنی اوندا چہرہ ایویں کھل پووے جیویں گلاب دا پھل کھلدا ہے۔ قبر شبیر تے کھڑا اللہ دی پنجویں حجت فرمائے اس بندے دا میݙے ݙاݙے علی دی فضیلت شان سݨ کے چھڑا دلوں مسکرا پووݨا 6 مہینے دی نماز شب توں وی افضل ہے۔ حیدری۔ اے یار۔ اے یار۔ اے یار۔ 6 مہینے دی نماز شب توں افضل۔ اڳلا فیصلہ تہاݙے اتے ہے۔ بھئی جیں ہستی دی فضیلت شان سݨ کے چھڑا دلوں مسکرا پووݨا۔ 6 مہینیاں دی نماز شب توں افضل ہووے۔ اللہ ڄاݨے اوں بادشاہ دے فضائل اچ زبان نال ٻول پووݨا کتنی وݙی عبادت ہے۔ نعرۂ حیدری۔ توجہ ہے؟ میں کہ حسین او ہستی ہے جیڑھا 14 اچ ہک ہے۔ حسین جتنا کریم ہے، حسین جتنا کریم کوئی نہیں۔ مولا دی عظمت تے ݙوجھا لفظ آکھاں وی میں کہ اس جہان تے جتنے حسین ابن علی دے گھر ہن، اتنے کہیں دے گھر کوئی نہیں۔ توجہ ہوئی ہے کوئی نہ؟ اور مولا دی قسم ہے، ہر وقت ملک پھردا ہے۔ میں او مقام ہی ݙٹھے جتھاں بندیاں دا اپݨا گھر کوئی نہیں، قبر شبیر تے کھڑا انہاں حسین دا ٻہوں سوہݨا گھر بݨوایا۔ واہ، واہ، بسم اللہ۔ توجہ ہوئی ہے؟ یعنی بندیاں دے اپݨے گھر کوئی نہیں، حسین نال محبت اتنی ہے۔ شبیر دا گھر ٻہوں سوہݨا بݨوایا۔ یعنی جتنے حسین دے گھر ہن، اتنے کہیں دے گھر نہیں۔ جیویں حسین دی سواری دا احترام ہے۔ تھوڑا جیہا ٻول پوو، تھوڑا جیہا ٻول پوو۔ میں کہ جتنا حسین دی سواری دا احترام ہے، اڄ دی تے اتنا کہیں دی سواری دا احترام کوئی نہیں۔ توجہ ہے کوئی نہیں؟ بھئی، جیݙا وݙا بندہ ہووے، دنیا دا بادشاہ ہووے، کوئی ہووے، اڄ دی تے ݙسو کوئی ہے جیندی سواری دا احترام تھیا ہووے؟ ٻولو۔ کہیں دی سواری دا احترام تھیا ہووے؟ قبر شبیر تے کھڑا اتنا دنیا دے بادشاہ دا استقبال نہیں تھیندا جتنا حسین دی سواری ذوالجناح دا استقبال تھیندا۔ توجہ ہے یا کوئی نہیں؟ جتنا میں کہ شبیر دی سواری دا احترام تھیندا ہے، یعنی جیویں حسین دی سواری دا احترام، ایویں اڄ دی تے کہیں دی سواری دا احترام کوئی نہیں۔ جیڑھا مقام حسین دی سواری دا ہے، ایہو جیہاں کہیں دی سواری دا مقام کوئی نہیں۔ اگر جاڳدے ٻیٹھے وے تاں لفظ آکھݨا چاہنا، جیڑھا حسین دے صحابہ دا مقام ہے، اڄ دی تئیں ایہو تئیں کہیں دے صحابی دا مقام کوئی نہیں۔ نعرۂ حیدری۔ بڑی مہربانی۔ میں کہ جتنا حسین دے صحابیاں دا مقام ہے، اڄ دی تئیں اتنا کہیں دے صحابی دا مقام کوئی نہیں۔ اگر اجازت ہوئے تاں ہک عظمت ݙساں چا۔ توجہ ہے کوئی نہ؟ نبیاں دے سردار محمد، نبی دے بھی صحابی ہیں، حسین دے بھی صحابی ہیں۔ اگر اجازت ݙیو، میں چشم زدن فرق ݙساں۔ ہک میدان وچ نبی جنگ وچ موجود ہے۔ نبی شہید تھیا نہیں، صرف زخمی تھئے۔ صحابی نبی کوں چھوڑ کے بھڄ پئے۔ میں کہ ہک جنگ وچ نبی شہید نہیں، نبی زخمی ہن۔ صحابی نبی کوں چھوڑ کے بھڄ ڳئے ہن۔ علی سݙیندا ہے، صحابی ولدے نہیں۔ اے ہن محمد دے صحابی، ذرا 10 محرم دی رات کربلا آ، حسین دے صحابیاں دا مقام ݙیکھ، حسین بھڄیندے، صحابی ویندے۔ نعرۂ حیدری۔ توجہ ہوئی ہے؟ میں کہ حسین بھڄیندا ہے، قبلہ صحابی ویندے نہیں۔ ہݨ توں ݙس، حسین دے صحابیاں جیسا کسے دے صحابی ہن؟ ٻولو، ایویں ہی یا کوئی نہیں؟ حسین بادشاہ دی جیڑھی زمین ہے کربلا، اس زمین جیسی، ایں زمین دی جیڑھی خاک ہے، اس خاک جیسی کسے دی خاک نہیں۔ توجہ ہے یا کوئی نہیں؟ قبلہ ایویں ہی یا کوئی نہیں؟ اڄ ݙیکھو، حسین دی جیڑھی خاک ہے، ایندے اتے اساں سجدہ کریندے پئے۔ میݙے عقیدے مطابق جیڑھا صحیح معنی مومن ہے، اوکوں تاں نماز اتنے تک چنڳی وی نہیں لڳدی جتنے تک خاک شفا تے سجدہ نہ کرے۔ ایویں ہی یا کوئی نہیں؟ حسین دی خاک جیسی میں کہ کسے دی خاک دے۔ اگر اجازت ہووے تاں ہک جملہ سݨاواں۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ ہک ݙینہہ نجف اشرف، واہ۔ تہاݙے تے میݙے پہلے امام، بسم اللہ۔ مرشد علی، واہ۔ خدام کوں عالم خواب زیارت کرے۔ بسم اللہ۔ کہ ہک میت آندا پئے۔ ہاں ہاں۔ میݙی نگری دفن تھیوا۔ بسم اللہ۔ فرمیندن میں حکم ݙینا، او گناہگار اتنا ہے، میݙی نگری چ کݙہیں دفن تھی نہیں سڳدا۔ تھوڑا جیہا بیدار تھیسو، خاک دی عظمت پیا ݙسے۔ بسم اللہ۔ میݙی نگری چ دفن نہیں تھی سڳدا۔ اچھا، میکوں ہکی ڳالھ دا جواب ݙیو، کتنا بدقسمت ہا بھئی جیندے بارے خود علی بادشاہ آکھے کہ میݙی نگری دفن نہیں تھی سڳدا۔ آ سر چا میݙو ݙیکھ، میں تیکوں ݙسینا کربلا دی خاک بدقسمت کوں قسمت والا بݨایا کیویں۔ مولا عالم خواب وچ خدام کوں زیارت کرے۔ بسم اللہ۔ خدام انتظار وچ رہ ڳئے۔ میت آندا پئے، آندا پئے۔ اوں رات میت نجف نہیں پہنچا۔ بسم اللہ۔ ݙوجھا ݙینہہ تھیا، میت نہیں آیا۔ واہ۔ راتی ستا ہے وت خدام، یا عالم خواب وچ میݙے مرشد علی، واہ۔ خدام کوں زیارت کرے۔ واہ۔ جیڑھے علی والے ٻیٹھے رو جا۔ میں کہ بھئی رات تھئی ہے، عالم خواب وچ میݙے مرشد علی اوں خدام کوں زیارت کرئیے۔ خدام دا مخاطب تھی کے آہدن، خدام میں علی تیکوں حکم ݙینا، کل میت کیتے جیڑھا تیکوں منع کیتا ہے، میں علی حکم ݙینا، ساریاں کوں نال لاؤ، میت دا استقبال کر۔ اوں میت دا استقبال کر۔ حیران تھی۔ بسم اللہ۔ مولا کل آپ حکم ݙتا وے جو میت آندا پئے کوں دفن نہیں تھیوݨ ݙیوݨا۔ اڄ آپ حکم پئے ݙیندے وے جو ونڄ کے اوندا استقبال کر۔ مولا ݙسو تاں سہی، پہلے بدنصیب ہا، نصیب والا بݨا کیویں ہے؟ پہلے بدقسمت ہا، بدقسمت والا قسمت اوندی بݨی کیویں، تبدیل کیویں تھئی ہے؟ میݙے مرشد علی اپݨی زبان امامت، زبان لسان اللہ نال خدام دا مخاطب تھی کے فرمیندن، ہئی بہت بڑا گناہگار، ہئی بہت بڑا گناہگار، چا کے آندے پئے ہیں، اچانک اندھاری چلی۔ واہ واہ۔ جیڑھے سمجھ ڳئے نو ٻول پئے۔ اچانک اندھاری چلی، رستہ بھلے۔ واہ۔ اوں نگری چوں آ گزرن جتھاں میݙا حسین رہندا ہے۔ اچانک کربلا دی خاک اݙی ہے، اوندے کفن تے پئی ہے۔ خاک دا کفن تے پووݨا ہا۔ اللہ ہی راضی تھی ڳئے، میں ہی راضی ہاں۔ خاک دے صدقے اللہ اوندے سارے گناہ وی معاف کر چھوڑ۔ توجہ ہے؟ اوں خاک دے بدلے اللہ اوندے گناہ معاف کر چھوڑے۔ ہݨ توں ݙسا، حسین دی خاک جیسی کوئی خاک ہے؟ ٻولو۔ باوجہ کون ہے؟ حسین ابن علی۔ حسین دیاں سبیلاں جیسیاں کسے دیاں سبیلاں نہیں۔ اڄ ݙیکھو، جیڑھے ویلے دا محرم دا چن ݙسائے، جیڑھا آپ کفن ٹر ڳئے۔ ہائے۔ شاہ صاحب۔ میں کہ جیڑھے ویلے دا محرم دا چن ݙسائے، جیڑھا آپ کفن اٹھائے، اس حسین دے نام دیاں سبیلاں لڳیاں پیاں۔ بسم اللہ، بسم اللہ۔ حسین دے نام دیاں سبیلاں لڳیاں پیاں۔ اڄ ݙیکھ، جتنیاں حسین دیاں سبیلاں ہن، اتنیاں کہیں دیاں سبیلاں کوئی نہیں۔ اور مولا گواہ ہے، جتنے حسین دے عزادار ہن، اتنے کہیں دے عزادار کوئی نہیں۔ اڳلا لفظ آکھاں کیا، جتنے حسین دے ماتمی ہن، ایویں کہیں دے ماتمی کوئی نہیں۔ توجہ ہے کوئی نہ؟ کوشش کر، حسین کوں وݙا کریں بی بی۔ جݙاں حسین دے بوہے تے آ، اڄ تے کوئی عمل پیا رکھیندا، امیر تھیوݨ دا عمل پیا رکھیندا۔ میں آکھیا جݙاں ایں حسین دے بوہے تے آ، جھکا تھی کے آ۔ توݨی اچا ہیں، میں کہ اتھاں جھکا تھی کے آ۔ جیکوں حالے سمجھ نہ آئی ہووے، ایں چا آکھاں، اگر امیر ہیں، جݙاں اتھاں آیا کر، امیری دروازے تے سٹ گھتی کر۔ بے شک، بے شک۔ جیڑھا امام بارگاہ دے دروازے تے ٻہہ کے تیݙا استقبال کریندا ہے، کوئی سجاد گھٹ امیر ہے؟ آفرین یار، آفرین یار، کیا بات ہے۔ اللہ تہاݙی عبادت قبول کرے۔ کتنا مقام ہے یار تیݙا۔ جناب سجاد امام بارگاہ دے بوہے تے ٻہہ کے تہاݙا استقبال کریندا ہے۔ امیری اتھائیں سٹ گھتی کر۔ ایں مٹی تے آ کے غریب بݨ کے ٻیٹھا کر۔ کوکاں مار کے رونا کر۔ جتنیاں ہنجوں وہا سمدیں وہائیاں کر۔ پتہ نہیں اے محرم اڳلے سال کہیں دے نصیب وچ ہووے۔ پچھلے سال میں اتھیں تہاݙے کول ہمی۔ پتہ نہیں کتنے لوگ پچھلے سال ہوسن، اس سال کوئی نہیں۔ اڳلا جیڑھا سال آسی، پتہ نہیں وت کتنے ہوسن، کتنے نہ ہوسن۔ حسین دی مجلس وچ آ، غریب بݨ کے آ۔ اے جیڑھا محرم دا چن ݙٹھا ہے، اے کوئی خوشیاں دا نہیں، اے صرف غریباں دا رونا ہے۔ ہائے، ہائے۔ 10 ݙینہہ اپݨے آپ کوں مٹی اچ ملا ݙے۔ کھلݨا نہیں، ہسݨا نہیں، ہک ݙوجھے نال مذاق نہیں کرݨی۔ اگر چھوٹے بچے کھیݙݨ اچ مصروف ہوون، انہاں کوں سݙا کر، پیار کیتا کر، آکھ 10 ݙینہہ نہ کھیݙے کرو، ایں ݙینہہ حسین دی دھی یتیم تھی ڳئی۔ آفرین یار، آفرین یار، بسم اللہ کرا۔ میں جناب کرا کوئی ڳالھ نہیں، بچیاں کوں پیار کیتا کر، ݙسا کر، کھیݙݨ دے ݙینہہ نہیں، سارے رووݨ دے ݙینہہ۔ تاکہ عزاداری دا سلسلہ ایویں ہمیشہ ساݙیاں نسلاں اچ چلدا رہے۔ اے جیڑھا محرم دا چن ہݨ ݙٹھا ہے، مدینے دے وچ چھیویں سرکار دے دور وچ۔ بسم اللہ۔ کیڑھی سرکار؟ ہے جی چھیویں سرکار دے دور وچ۔ مدینے دے لوگ روایت کریندے نے، جیڑھا چن ہے نا، اساں اپݨیاں اکھیں نال کݙاں نہیں ݙٹھا۔ ہݨ واقعہ 61 ہجری، چھیویں سرکار دا زمانہ، کتنیاں حجتاں گزر ڳئے۔ ایویں ہی ہے کوئی نہ؟ بھئی جناب سجاد دا دور بھی گزر ڳئے۔ امام محمد باقر، چھیویں سرکار امام جعفر صادق دے زمانے مدینے دے لوگ پئے آہدن، اساں محرم دا چن اکھیں نال کݙاں نہیں ݙٹھا۔ غربت دا پہلا پہلا لفظ پیا آندا ہا، جناب اتنی ہے چا کرے، جیڑھی 10 ݙینہہ تہاݙی مہمان رہسی۔ او تک تہاݙی ہے دی آواز تاں پہنچ ونڄے۔ اڳلے سوال کیتے، تہاکوں کیویں پتہ لڳدا ہے؟ ݙیکھ کے آہدے، جݙاں چھیویں سرکار دے گھر اچوں ویݨ بلند تھیندے نا۔ آفرین یار، آفرین یار، ساکوں پک تھی ویندا ہے جو غریباں دی غربت دا چن ݙس پیا۔ واہ واہ، واہ واہ، بڑی قبول مجلس ہے۔ غریباں دی غربت دا چن ݙس پیا۔ کیݙا سوہݨا وسدا پیا ہا۔ غریب متم تے کیݙا سوہݨا وسدا پیا ہا۔ کمینے مسلماناں کوں حسین دا وطن تے وسݨا پسند نہیں۔ مولا گواہ ہے، حسین تاں مدینے کہیں دا رووݨا برداشت نہیں، کہیں دا رووݨا۔ کوئی مدینے روندا آوے ہا، حسین کوں مل پووے ہا، وت روندا نہیں۔ اپݨی آساں اوندیاں پڄ ونڄن ہا، وت کھل کے ٹردا ہا۔ کوئی روندا ملے ہا تے اوندے ڳل اچ ٻانہہ پا کے ہکو لفظ آکھے ہا، توں نہ رو، مدینے چوں روندا ہک ݙینہہ میں ٹراں۔ آفرین یار، آفرین یار، بڑی قبول مجلس۔ مدینے چوں روندا ہک ݙینہہ میں ٹر ونڄاں۔ مولا گواہ ہے، نانے دی ذری تے شبیر روزانہ آندا ہا، آ کے نانے کوں قرآن سݨیندا ہا۔ شبیر نانے دی ذری تے ٻہہ کے ایویں قرآن دی تلاوت پڑھدا ٻیٹھا ہا، کریندا ٻیٹھا ہا یا ہک قاصد آئے کمینے دا، بے شمار۔ اکبر دا بابا، حسین قرآن توں نگاہ چائی اے، کیوں سݙے؟ تیکوں دربار اچ سݙا نہیں۔ ہݨ جیڑھا ڄاݨدا ہے جو امام دے سامݨے پوری کائنات ایویں جیویں ہتھ دیاں پنج انگلیں ہن۔ ایں آکھیا دربار اچ سݙا نہیں۔ حسین اتنا پڑھا، انا للہ و انا الیہ راجعون۔ فرمیندن، توں ڄل، میں آندا پیاں۔ ہݨ رو سڳدیں تاں لکھ وعدہ، نانے دی قبر تے وے قرآن پڑھدی ڄا۔ ٹھڈا ساہ بھریس، قرآن کوں بند کیتس، قبر دے اتے جھݨ پئے۔ جھݨݨ توں بعد نانے دی قبر کوں بوسہ ݙے کے ہکو لفظ آہدے، نانا، اتھاں تے قرآن پڑھدا ہامی، سݨدا ہامی، اوں ویلے آ سݨسیں جݙاں نیزے دی نوک تے پڑھساں۔ آفرین یار، آفرین یار، نانا میں تاں نیزے دی نوک تے وی قرآن پڑھدا رہساں۔ نانا میں اتھے قرآن پڑھدا ہامی، میݙا قرآن سݨدا ہامی، اس ویلے آ سݨسیں جݙاں نیزے دی نوک تے تیݙے دین دی خاطر پڑھساں۔ رڄ رنے شبیر نانے دی قبر تے۔ کیوں؟ جݙاں بھیݨ بھرا وسدے ہن نا وطن تے، تے بھیݨ بھراواں دیاں تھیندیاں ہن ڳالھیں، جیڑھا ڳالھیں دا اختتام تھیندا ہا، او کیڑھی شے تے تھیندا ہا؟ ݙسو۔ او تھیندا ہا اکبر دی شادی تے۔ دنیا دا دستور ہے نا، پتر دی جݙاں مس لہہ پووے، پیو ماء کوں تانگھاں ہوندیاں ہن۔ ایکوں سہرا پیسوں، ایندے دور توں کاندھی سݙویسوں۔ بھیݨ بھراواں دیاں ڳالھیں دا اختتام اکبر دی شادی تے آ کے مکدا ہا۔ بس شبیر ایویں نانے دی قبر ہی چھوڑی ہے تے نانے دی قبر کوں ڳل لا کے ہکو لفظ آکھیس، نانا، میݙی خوشیاں دی رت ہی آ ڳئی ہے تے لٹ ہی پئے ڳئی ہے۔ خوشیاں دی رت ہی آ ڳئی ہے، لٹ پئے ڳئی ہے۔ مظلوم کربلا روندے آندے نے، کرتا ہنجواں نال پسدا آندا ہے۔ شبیر ایویں گھر اچ قدم رکھئے، کوئی بھیݨ بھرا دا ہاوے وکھرا پیار۔ سارے ڄاݨدے وے بھراواں دیاں رنیاں اکھیں کݙاہیں بھیݨیں کول ٻدھیاں نہ رہسن۔ بھرا لک کے رووے نا تے جݙاں بھیݨ دے سامݨے آسی، بھیݨ کوں پتہ لڳ ویسی جو میݙا بھرا کلھا روندا پئے۔ بی بی ݙٹھا حسین دا چہرہ، حسین، نانے دے شہر ودا رونیں؟ ٹھڈا ساہ بھر کے آہدے، ہا بھیݨ۔ کیوں او مر ونڄی بھیݨ؟ فرمیندے، میکوں دربار سݙا نئیں۔ حسین دربار دی تیاری تے کلھا؟ شبیر فرمیندے، میں انہاں کوں آکھے میں کلھا آندا پیاں، میکوں دربار سݙا نئیں۔ ہنج ناں وی ہائے تے کریں، ہائے تے اجر ملدے۔ بھرا دے ڳل اچ ٻاہیں پا کے آہدی ہے، کلھا جو وینا ہے، میکوں کوئی ماء دا زخمی پاسا بھل ڳیا ہے؟ میکوں کوئی حسن امیر دے جنازے اچ بھل ڳئے تیر جیڑھے مارے نے، میکوں کوئی بابے دی ضرب بھل ڳئی ہے؟ حسین، میں تاں پنجتن پاک اچوں ہکا نشانی بچائی ودی ہاں۔ حسین، بھیݨ جو ہاں، تیکوں کلھا نہ ونڄݨ ݙیساں۔ ایویں بھیݨ بھرا دا اے ایویں دامن پکڑے۔ دروازے تاں ڈھیر ہے۔ پردے دے اندر ٻیٹھن میݙیاں ماواں بھیݨیں تائید کریسن۔ کہیں بھیݨ دے پنج بھرا ہوون، بھیݨیں کوں ماݨ ہک تے ہوندا ہے۔ عزادار ٻیٹھے وے، ماتمی ٻیٹھے وے، جیڑھا غریب بݨ کے رووݨ ہے، میݙی اوندے نال ڳالھ ہے۔ بتول دی دھی دا جیڑھا ماݨ آ، اوندا نام آ صرف عباس۔ بھرا دا دامن پکڑی ٻیٹھی ہے تے بھرا دا دامن ہی پکڑی ٻیٹھی ہے۔ عباس دے دروازے تے نگاہ لا کے ہکو لفظ آہدی ہے، عباس کن ڳئے، تیݙے بغیر میں نہ ونڄݨ ݙیساں۔ آفرین یار، آفرین یار۔ قبلہ، اے منظر ہر کہیں ݙٹھا ہے، جیویں جناب فضل دی ماء ݙٹھا ہے، ایویں کہیں نہیں ݙٹھا۔ بی بی دوڑی ہے، پہلے تاں تر تر ݙیہدی رہی ہے۔ بھیݨ ہی روندی ہے، بھرا ہی روندا ہے۔ بھرا بھیݨ دے چہرے دو ݙیہدا کھڑا ہے، بھیݨ بھرا دو ݙیہدی نہیں۔ بھیݨ دی نگاہ ہے عباس دے رستے تے۔ فضل دی ماء دوڑی ہے، اتھاں آئی ہے جتھاں عباس فضل دے پیار اچ مصروف آ، مٹی تے ٻہہ کے لکیریں مریندی ٻیٹھی ہے تے رو رو کے ہکو لفظ آہدی ٻیٹھی ہے، اڄ کوئی اوندا ہی ہووے ہا۔ جݙاں بی بی آکھے نا کوئی اوندا ہووے ہا، عباس جلدی دے نال اٹھے، فرمیندے کیجھیاں ڳالھیں کریندی ٻیٹھی، ماتم کر کے آہدی ہے، توں پتر دے پیار اچ مصروف ہے، بھیݨ بھرا نکھڑدے پئے۔ آفرین یار، آفرین یار، بڑی قبول مجلس۔ بھیݨ بھرا نکھڑدے پئے، بھیݨ بھراواں تے لٹ پئی پوندی ہے۔ کیوں؟ بی بی آہدی ہے میں ݙیکھ آئی ہاں، بھرا کنہیں ویندا ہے، بھیݨ بھرا دا دامن نہیں چھڈیندا۔ میرے ݙیکھو، بھرا ویندا ہے، بھیݨ بھرا دا دامن نہیں چھوڑیندی۔ تساں میرے خیال کرو۔ میں کہے بھرا، بی بی آکھے ویندے، بھیݨ ونڄݨ نہیں ݙیندی۔ عباس اٹھن، جݙاں عباس تکھے ٹرن ہا نا، اوں ویلے زمین کمبدی ہے۔ ہݨ ہک لفظ آہداں، کوشش ہوندی ہے چلو ہک ݙو لفظ نواں آکھاں۔ انوں زمین کمبی ہے۔ بی بی عباس دا رستہ چھوڑ ݙتے۔ آسمان دو منہ کر کے ہکو لفظ آکھیس، تیݙے لکھ احسان ہن، ممنون آں، او آندا پیا ہے۔ آفرین یار، آفرین یار، جیندے رستے توں ݙیہدی ٻیٹھی ہامی، میݙا اللہ تیݙے لکھ احسان ہن، ہݨ میݙا غازی آندا پیا ہے۔ سرکار وفا عین منظر کیڑھا ہے؟ کݙاں اکبر ودا روندا ہے، کݙاں قاسم ودا روندا ہے، کݙاں عون و محمد ودے روندے ہن، کݙاں بتول دیاں دھیاں دے وال کھلے ہوئے ہن۔ عباس جݙاں پہنچن نا، پتہ ہی میݙی سیݨ کیا کیتا ہے؟ ایویں عباس دا چہرہ ݙٹھا ہے۔ عباس ݙٹھی ہے بھیݨ بھرا دی حالت۔ شبیر ویندا ہے، بھیݨ ونڄݨ نہیں ݙیندی۔ عباس نے زمین تے ٻیٹھا ہے، سڄا ہتھ حسین دے قدماں تے۔ کھٻا شام دی قیدݨ بھیݨ دے قدماں تے رکھ کے ہکو لفظ آہدا کھڑا ہے، جے میݙے جیندے جو روندے وے، میݙا دنیا تے آوݨ دا کیڑھا فائدہ؟ ٹھڈا ساہ بھر کے آہدا ہے، میکوں اجازت ݙیو، تہاکوں کئیں روائے؟ اگر اجازت نہیں وے ݙیندے، میں سدھا بتول دی قبر تے وینداں، بتول دی قبر کوں ہاں نال لا کے آکھساں، اٹھی ݙیکھ، بھیݨ بھرا روندے ودے۔ آفرین یار، آفرین یار، اللہ تہاݙی عبادت قبول کرے۔ بی بی اٹھی، عباس کوں ہاں نال لے، ݙاڑھی چمی ہے، ہکو لفظ آکھیس، عباس، میکوں تیݙے اتے ٻہوں وݙے ماݨ ہے۔ عباس، میں پنجتن پاک اچوں ہکا نشانی بچائی ودی ہاں۔ عباس، تے جیڑھی نشانی بچ ڳئی ہے، اے ہے وی غریب۔ جیڑھا امیر ہا، اوندے جنازے اچ مسلماناں تیر مارے۔ بی بی آہدی، میݙی حسین بغیر نوی نبھدی۔ حسین ویندے دربار، بس تیݙا انتظار ہا میکوں، عباس توں آ ڳئیں۔ ایویں بھرا دا دامن پکڑ کے نا، اے ایویں عباس دے ہتھ تے رکھیس۔ تے ایہو کجھ آکھیس، سر توں گھن کے پیراں تک ݙیکھ۔ اگر تیݙے جیندے کوئی حسین نال اچا ٻول پیا، میں تیݙی بھیݨ نہ بݨساں۔ عباس، میں تیکوں انڳلی ٹور ٹور سکھیندی رہی ہاں، میں تیکوں ٹرݨ سکھائے۔ عباس، میکوں تیݙے اتے ٻہوں وݙے ماݨ۔ عباس بھیݨ نال وعدہ کیتا ہے، میں وعدہ کرینداں، میݙے جیندے تیݙے حسین نال کوئی اچا نہ۔ ٹرن دربار والے پاسے۔ حسین قدم چیندا ہے، 50 جوان نال ہے، حسین دے نال عباس دا قدم آندا ہے۔ شبیر ݙٹھا ہے عباس دو، عباس، اڄ میݙے برابر پیا ٹردا ہیں۔ ہتھ ٻنھ کے آہدے، مولا، زمانہ دشمن ہے۔ جیں تیکوں تیݙی پارت ݙتی ہے، میݙی اوندے بغیر نہیں ملی۔ اگر تیݙے نال کوئی اچا ٻول پیا، میں بھیݨ کوں کیڑھا جواب ݙیواں؟ مولا گواہ ہے، شبیر دربار دے بوہے تے آئے۔ ساریاں دا مخاطب تھی کے فرمیندا، اتھائیں رک ونڄو، میں وینداں دربار۔ جݙاں شبیر آکھے نا، میں دربار وینداں، حسین قدم چائے، عباس نال وت قدم رکھے۔ شبیر ݙٹھے، عباس، تیں نہیں سݨا؟ عباس، تیݙی وفا توں صدقے۔ ایہو جیہاں لفظ آکھے، شبیر دی پڳ کھل ڳئی ہے۔ ٹھڈا ساہ بھر کے آہدا کھڑے، مولا، او پتر آ نہیں، میں تیݙا نوکر ہاں۔ مولا، جݙاں سردار کچہری اچ ونڄن، کلھے نہیں ویندے، نوکر نال گھن ویندن، کلھا نہ ونڄ، نوکر کوں نال گھدی ونڄ۔ آفرین یار، آفرین یار، بڑی قبول مجلس، اللہ تہاݙی عبادت قبول کرے۔ کلھے نہ ونڄو، نوکر کوں نال گھدی ڄلو۔ فرمیندن، عباس، میں ہی کلھا ونڄݨے، میں کلھا ونڄݨے۔ حسین جݙاں آکھے نا، میں کلھا ونڄݨے، عباس پتہ ہی کن تے ٹرے؟ نجف والے پاسے ٹرے۔ پڳ کھل کے ڳل اچ آئی ہوئی ہے۔ روندا ہی ودے تے رو رو کے ہکو لفظ آہدے، بابا، تیݙی دھی پارتاں ݙتیاں ہن۔ میکوں حسین دربار نہیں ویندا۔ بابا میݙی مدد کرو ہا، میکوں دربار گھدی ونڄے ہا۔ جݙاں حسین عباس دی حالت ݙٹھی ہے، ٹھڈا ساہ بھر کے آہدے، رو نہیں، کوئی اوکھی بݨی میں نعرہ بلند کریساں۔ جیڑھا ایں لفظ دی جیکوں سمجھ نہ آئی، او میں عزادار کیویں ہو سڳدے؟ مولا دی قسم ہے، جݙاں فکرے مکن، شبیر دیاں قدماں تے ہتھ رکھ کے آہدا، ہک ہی ڳالھ دا جواب ݙے، جݙاں تیݙے اتے اوکھی بݨسی، نعرے دی آواز تیݙیاں بھیݨیں سݨسن؟ آفرین یار، آفرین یار، ہݨ رنے جیویں تیاری کرو من دا حق آ۔ امام سجاد دا فرمان ہے، جیڑھا ساݙے وطن چھوڑݨ کوں نہیں روندا، کربلا کوں نہ رووے۔ بڑی قبول مجلس۔ نعرے دی آواز ساݙیاں بھیݨیں وی سݨسن۔ شبیر فرمیندن، عباس توں اتھائیں رو۔ کوئی میݙے اتے اوکھی بݨی، میں نعرہ تکبیر بلند کریساں۔ جناب عباس ٻاہر کھڑے ہن، بنی ہاشم بھائی ٻاہر کھڑے ہن، شبیر اندر قدم رکھئے۔ اے وی ساݙے کچھی دے بزرگ الاکراں دا لقب ہے۔ میݙے ݙاݙے مرحوم سئیں گانموں شاہ واصف، مالک انہاں دے درجات بلند کرے۔ انہاں لکھیا، شبیر دربار دے اندر ہے، عباس ٻاہر ہے، یا اچانک دربار دے اندروں کنڈی لڳی ہے۔ اندروں انہاں کنڈی لئی ہے، دروازہ بند کیتا ہے۔ دروازے دا بند نہ تھیوݨا اکبر دے جگر تے نشتر چلائے۔ ہائے، ہائے۔ عباس دے کول آ کھڑے، چاچا، دربار دے اندروں کنڈی لڳ ڳئی ہے۔ میݙا بابا غریب ہے، کلھا ہے۔ ٹھڈا ساہ بھر کے آہدا ہے، بس دعا منگ، صرف میکوں اجازت مل پووے، اے کوئی خیبر توں وݙا دروازہ ہے؟ واہ واہ، واہ واہ، بڑی قبول مجلس ہے۔ صرف میکوں اجازت مل پووے، اے کوئی خیبر توں وݙا دروازہ ہے؟ حسین بادشاہ دربار اچ ہن، ویݨ دے قریب آواں، دربار اچ ہن۔ انہاں آکھے کرسی نہیں ݙیوݨی، استقبال نہیں کرݨا۔ کہیں دی جرات ہئی جیڑھا شبیر دا استقبال، امام دا استقبال بھائی جان نہ کرے ہا۔ مولا گواہ ہے، سارے اٹھن استقبال کیتے۔ حسین ٻیٹھے کرسی تے، اے ایویں ہی خط ݙتا ہے۔ خط ہالے شبیر دے ہتھاں تے نہیں آیا۔ امام او ہوندے، ساݙے عقیدے مطابق مذہب شیعہ دے وچ امام اوکوں آہدن جیندے سامݨے پوری کائنات ایویں ہووے جیویں ہتھ دیاں تہاݙے تے میݙے سامݨے اے پنج انگلیاں۔ جنہاں کوں ݙٹھے بغیر ہی ݙسا سڳدے وے جو پنج۔ خط امام دے ہتھاں تے نہیں آیا، فرمیندے نے اپݨے کول رکھ۔ اے جیڑھیاں نجس ہتھاں نال شام لکھیندا پئے، میں مدینے ٻہہ کے پڑھدا ریہاں۔ فرمیندے نے، مجھ جیسا اس جیسے کی بیعت نہیں کر سکتا۔ ݙوجھی تحریر جیڑھی ہئی، اگر بیعت نہ کرے، حسین دا سر قلم کر کے او بھیجو، یا حسین توں وطن چھڑاؤ۔ مولا گواہ ہے حسین کرسی چھوڑ کے ٹرے۔ مروان وضو ٻیٹھا کردا ہا، وضو کریندی جائی گردن دا اشارہ کیتا ہے، بھئی شبیر ہیوے ہکلا، اتھائیں سر قلم کر چھوڑو، ہنج نہ وی ہائے چا کرے، چلو تیݙی ہائے دی آواز تاں اوندی بھیݨ تک پہنچ ونڄے۔ ایندا اشارہ کرݨا ہا، شبیر پچھاں ݙٹھے، فرمیندن، او کمینہ، تیں میکوں غریب سمجھا ہے؟ حسین نعرہ تکبیر بلند کیتا ہے، دروازہ ایویں اݙا جیویں علی خیبر اچ اݙایا ہا۔ قبر شبیر تے کھڑا ہاں ولے دربار دیاں بنیاداں ہل ڳئن، جݙاں بتول دے علی دے ترائے شیر اندر آئے۔ ادھ جناب عباس آ، ہک پاسوں امیر مسلم آ، ٻئے پاسوں سجاد آ۔ شبیر عباس کوں سینے نال لائے، سڄا ہتھ امیر مسلم دے سینے تے، کھٻا سجاد دے سینے تے۔ عباس کوں سینے نال سینہ لا کے ݙاڑھی تے بوسہ ݙے کے آہدے، لڑݨا نہیں، میں غریب ہاں۔ آفرین یار، آفرین یار، بڑی قبول مجلس یار، انہاں آوازاں تے اللہ دی رحمت نازل ہووے۔ لڑݨا نہیں، میں غریب ہاں۔ لڑݨا نہیں، میں غریب ہاں۔ عباس آہدے، مولا، ہک لحظہ میکوں اجازت ݙیو، میں پچھ گھنداں، دربار اچ تہاݙے سر دا ناں چایا کئیں؟ چایا کئیں ہے؟ انہاں 14 اچ کجھ ہستیاں او ہن جنہاں دے چہرے تے جلال آوے ہا۔ محمد دے چہرے تے جلال آوے ہا، علی سامݨے آوے ہا، جلال ختم تھی ونڄے ہا۔ علی دے چہرے تے جلال آوے ہا، حسین کوں گھن آوے ہا۔ سمجھ ڳئے وے یار، بڑے درداں والے لوگ۔ جلال ختم ہو ویندا ہا۔ تے جݙاں عباس دے چہرے تے جلال آوے ہا، پتہ ہی ویلے عباس دے سامݨے کون گھن آوے ہا؟ حسین دی 3.5 سال دی زخمی دھی۔ جݙاں شبیر عباس دے چہرے تے جلال ݙٹھا، اکبر دے کن اچ کوئی ڳالھ کیتی ہے۔ اکبر گھر والے پاسے دوڑݨ لڳا ہے، عباس اکبر دا ہتھ پکڑا، پیو دا مخاطب تھی کے آہدا ہے، نانے دی شکلاں والے کوں کن بھیڄے؟ فرمیندے، میں آکھیا گھر لڳا ونڄ، میݙی 3.5 سال دی دھی کوں برقع پوا کے دربار گھن آ، اڄ غازی دے جیندے دربار ہی ݙیکھ گھنے۔ اوں ویلے عباس ماتم کر کے آہدے، میݙے جیندے اوکوں دربار نہ آݨ، میݙی نبھ ویسی۔ آفرین یار، آفرین یار، بڑی قبول مجلس ہے یار، جوانیاں ماݨو، انہاں آوازاں تے اللہ دی رحمت نازل ہووے جیڑھیاں غریباں دے ݙکھاں تے بھلان۔ میݙے جیندے دربار لڳی نہ، میݙی نبھ ویسی۔ اتھائیں حسین ہک لفظ آکھے، عباس یاد رکھ، جیڑھا میݙا مشن ہے نا، اڄ کولوں میݙا مشن، میݙا مشن، اوں مشن اچ میکوں تیݙے جلال دی ضرورت نہیں، میکوں تیݙی چپ دی ضرورت ہے۔ بس ہک ڳالھ عباس دے جگر تے کوئی ایسا اثر کیتے۔ ہݨ ٹردا ہی آندا ہے، کتھائیں کتھائیں جھڑ پو۔ شبیر گھر والے پاسے ٹرݨا شروع کیتا ہے۔ ممبر دی قسم ہے، جوں جوں گھر دا دروازہ نیڑے آندا ویندا ہے، غازی دے قدم رکدے ویندے۔ کہیں کہیں ویلے سرکار وفا آوے نا، اکبر دے ڳل اچ ٻانہیں پا کے آکھیا، ہائے اکبر، نعرے دی آواز تیݙی پالݨ والی ماں سݨی ہے۔ آفرین یار، آفرین یار، اڄ پہلی پہلی مکاݨ ہے، سارے رلو وین بلند کرو۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ اکبر، جیڑھی تیݙے نعرے دی آواز ہے، جیڑھی تیݙے بابا نعرہ بلند کیتا، او آواز تیݙی پالݨ والی ماں ہی سݨی ہوسی۔ ممبر دی قسم ہے، گھر دا دروازہ نیڑے آندا ویندے، غازی دے قدم رکدے ویندے۔ گھر دا دروازہ جݙاں نیڑے آئے، حسین ݙیکھے دروازہ بھاری نظر آئے۔ مظلوم کربلا دے کون دروازے دے اندروں کھڑا، نال ہی اندروں ݙکھا جیہا ویݨ آئے، حسین، میں تیݙی بھیݨ عالیہ۔ مظلوم آہدے دروازے تے کیوں آئی؟ ماتم کر کے آہدی ہے، کلھی نہ، تیݙی دھی میݙے نال ہے۔ بی بی آہدی ہے، جیڑھے ویلے دی غازی دی عقل بلند ہوئی ہے، پردہ دار قرآن چائی ودی ہے۔ کوئی نانے محمد دے ناں سݙیندی ہے، کوئی علی دے ناں سݙیندی ہے۔ آہدی ہے، نجف چھوڑ، دھیاں لٹیاں ڳئیاں نی۔ آفرین یار، آفرین یار، بسم اللہ، بسم اللہ، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ شبیر اندر قدم رکھا، بی بی حسین دا چہرہ ݙٹھا، بھرا نال ٻولی کوئی نہیں۔ اکبر اندر قدم رکھا، اکبر نال ٻولی کوئی نہیں۔ قاسم اندر قدم رکھا، قاسم نال نہیں ٻولی۔ عون و محمد قدم رکھا، عون و محمد نال نہیں ٻولی۔ ممبر دی قسم ہے، ساݙی کچھی دے بزرگ ذاکر پڑھدے آئے، جݙاں غازی قدم رکھا ہے، صبر دے بن ٹٹ ڳئے۔ ایویں ہے جیویں جھڳ ݙو پاݨی آندا ہے۔ عباس جݙاں بھیݨ کوں آپ ݙو آندا ݙٹھا، غازی ترے دفعہ مٹی تے ٻیٹھئے، ول اٹھئے۔ حالے علی دی دھی غازی نال ٻولی نہیں، غازی ہتھ ٻنھ کے آہدے، ناراض نہ تھی، میں مظلوم۔ آواز آندی ہے، میکوں اجازت ملے۔ آفرین یار، آفرین یار، آفرین یار، بڑی قبول مجلس۔ عباس آندا ݙٹھے بھیݨ کوں، ہتھ ٻنھ کے آہدے، ناراض نہ تھی، میں مجبور ہامی، میکوں جو اجازت نہیں ملی۔ کہیں دی جرات ہے جو تیݙے حسین دے سر دا ناں چاوے۔ منبر دی قسم ہے، شام جو ہئی، بھیݨ کوں بھرا دا چہرہ نظر نہیں آیا۔ بی بی عباس دے کول آ کھڑی، آہدی غازی میݙا ݙیکھ میں کون ہاں۔ عباس بھیݨ دے چہرے دو نہیں ݙیہدا۔ ݙوجھی دفعہ بی بی آکھے غازی میݙو ݙیکھ، عباس بھیݨ دے چہرے دو نہیں ݙیہدا۔ اوں ویلے علی دی دھی آہدی اماں فضہ جلدی کر چراغ گھن آ، اندھارا، میکوں غازی دا چہرہ نظر نہیں آندا۔ منبر دی قسم ہے جݙاں فضہ چراغ گھن کے آئی ہے، علی دی دھی وی چراغ عباس دے چہرے دو گھن ڳئی ہے، آہدی ہے میݙو ݙیکھ میں کون ہاں۔ اوں ویلے فضہ دوڑ کے آئی ہے، علی دی دھی دا مونڈھا لا کے آہدی بس کر، بھرا مر ویسی۔ آفرین یار، آفرین یار، کیا بات ہے، کیا بات ہے، بڑی روحانیت ہے یار۔ اللہ تہاݙی عبادت قبول کرے۔ علی دی دھی عباس دی مجبوری سمجھی، بی بی حسین دا ہتھ پکڑے، ہتھ توں وکھرا گھن ڳئی۔ بھرا دا مخاطب تھی کے آہدی میکوں ݙسا کئیں روائی؟ رواوݨ دا نام ہے بھرا بھیݨ دا مخاطب تھی کے آہدے بادشاہاں دے سفر آندے رہندے۔ بی بی آہدی میݙا نال وت کیا ہویا؟ فرمیندن توں گھر رہ، میں مدینہ پیا چھڑیناں۔ مدینے دے چھوڑݨ دا نام ہے، گھر دے رہوݨ دا نام ہے۔ علی دی دھی دی چادر رہ ڳئی ہے۔ بھرا دے ڳل وچ ٻاہیں پا کے آہدی حسین میکوں جو گھر ٹکینا ہے، میݙی تیݙے بغیر نہیں نبھدی۔ بی بی آہدی گھر ہووے رلے رہوں، سفر ہووے رلے رہوں، تیݙے بعد میݙی اوکھی نبھسی۔ آفرین یار، آفرین یار، بڑی قبول مجلس۔ بی بی بھرا دا مخاطب تھی کے آہدی کنوں وینا؟ فرمیندن میں وطن چھڑیناں۔ وطن؟ بسم اللہ۔ حسین، اساں تاں وسدے ناسے پئے۔ ہائے۔ فرمیندن ساݙے وسݨ دی رت ٹر ڳئی۔ بی بی آہدی کنوں وینا؟ ہائے۔ فرمیندن میں کربلا پیا ویناں۔ بی بی آہدی ولا؟ فرمیندن جیڑھا ݙوجھا پتن ہے اوندا ناں شام۔ بی بی آہدی تے وت روندا کیوں ہیں؟ بھیݨ دا مخاطب تھی کے آہدا جیڑھی خاطر میں وطن چھوڑنا ہے، پتن ݙو ہن، ملاح میں ہک۔ میکوں بھائیوال دی ضرورت ہے، روندا ایں ڳالھوں ہاں۔ ایہو ارمان ہے اڄ میݙا حسن بھرا ہووے ہا۔ بھیݨ بھرا دیاں ہنجوں پونجھ کے آہدی میکوں ݙسا کیجھا بھائیوال لوڑ ہئی۔ ماتم کر کے آہدے طاقت اچ میں وانگوں ہووے، یقین اچ میں وانگوں ہووے۔ جیڑھی جھولی اچ میں پلا ہووے، او جھولی پلا ہووے۔ جیویں جو علی دی دھی کھڑی ہے، بی بی مٹی تے ٻیٹھی ہے، ول اٹھی ہے۔ بھرا دا مخاطب تھی کے آہدی گھبرا نہیں، ٻیا کوئی لبھ پوی۔ بھیݨ منݨ نہیں کریندی، نہیں تاں میں زینب حاضر ہاں۔ بی بی آہدی کربلا ڄاݨے توں ڄاݨ، شام ڄاݨے میں ڄاݨاں۔ آفرین یار، آفرین یار، آفرین یار۔ آخری وین ہک مرثیہ پڑھݨا چاہنا۔ چلو چار ہنجوں دا اضافہ ہو ونڄے۔ بھیݨ بھراواں ڳالھ کیتی ہے، ونڈ کیتی نے۔ بھئی کربلا میݙے حصے دی، شام تیݙے حصے دی۔ مظلوم آکھیا میکوں کربلا مرداں دی لوڑ۔ بی بی آہدی حسین، کربلا ڄاݨے توں ڄاݨ، شام ڄاݨے میں ڄاݨاں۔ منبر دی قسم ہے، جݙاں ونڈ کیتی نے تے جݙاں شبیر آکھے عباس دی میکوں ضرورت۔ عباس دا نام ہے، شالا جملہ تیݙی سمجھ اچ آ ونڄے، جتھاں یاد آسی تیݙی اکھ بس ہوسی۔ عباس دا نام ہے، بی بی چپ کر ڳئی ہے۔ شبیر آہدے میں جتنے جواناں دے ناں چائے بلیندی ہئی، چپ نہیں کیتی۔ میں عباس دا ناں چائے، چپ کیوں کر ڳئی؟ ماتم کر کے آہدی حسین رات میں خواب ݙٹھا ہے، میݙی امڑی زہرا دا پاسے دعا تے چپ ہویا۔ میݙے ڳل اچ ٻاہیں پا کے آہدی عالیہ جاڳ، اجڑݨ دی رت آ ڳئی ہے۔ میکوں آہدی ہئی گھبرا نہیں، میں وعدہ کریندی ہاں جتنے تک تیکوں عباس دی کربلا ضرورت ہے، میں شام پئی ویندی ہاں۔ بھیݨ بھراواں ونڈ کیتی۔ فرمیندن، عالیہ، میں بانی شریعت ہاں۔ جتنا تئیں تیکوں چاچے ڄایا اجازت نہ ݙیوے، میں نال نہیں ݙے سڳدا، میں نال نہیں ݙے سڳدا۔ بی بی آہدی، میݙا کوئی ساورا گھر پرے، میں ویندی ہاں اجازت گھنݨ دی۔ علی دی دھی اجازت گھن کے واپس ولی ہے۔ شبیر آہدے، اڄ رات اپݨے اپݨے گھر گزارو۔ جݙاں ݙینہہ تھیسی میں ٹر ونڄݨا ہے۔ اکبر دی ماں اپݨے گھر ڳئی ہے، قاسم دی ماں اپݨے گھر ڳئی ہے۔ ادھ رات دا ویلا، شبیر بستر تے ستا پیا یا، زخمی ماں شبیر کوں یاد آئی ہے۔ ممبر دی قسم ہے، بستر چھوڑ کے سدھا ماں دی قبر دے کول آیا ہے۔ انوں علی دی دھی دی ادھ رات نے اکھ کھلی ہے تے ماں دی وصیت یاد آئی ہے جو اماں آکھا میݙے حسین کوں تریہہ ٻہوں لڳدی ہے۔ علی دی دھی جام پاݨی دا بھرا جو ونڄاں بستر تے بھرا کوں پاݨی پلاواں۔ بھڄا جݙاں بھرا دے بستر تے آئی ہے، بستر خالی آ۔ علی دی دھی رووݨا شروع کیتا ہے۔ غازی جݙاں آئے، فرمیندے، رو نہیں، متاں زخمی ماں دو ڳیا ہووے۔ عباس جݙاں جنت البقیع آوے، شبیر ماں دی قبر کوں ڳل لئی پائے۔ منظر کیڑھا ہے؟ ڳل لا کے ماں دی قبر کوں شاہ ٻیٹھا رو رو حال سݨیندا ہے۔ میکوں ٹکݨ نہیں ݙیندے وطن اتے، ٻیٹھا رو رو نیر وہے۔ ماتم کرو، سر دا ماتم کرو، ویݨ کرو۔ نوکراں، جݙاں حسین آکھے، اماں میں وطن پیا چھڑینداں، ممبر دی قسم ہے، بتول دی قبر ہل ڳئی ہے۔ رو کے آہدے، میݙا لال وطن جو چھڑیندا پئیں، ولسیں کݙاں؟ شبیر ایہو جیہاں لفظ آکھے، بتول دی قبر ہل ڳئی۔